اقرأ كتاب الله ترق جنانه وتنل عظيم الأجر والغفران. رتله روي القلب من نفح. فبظلم من الذين هادوا من آيهودان دليد سنيفي حرمنا عليهم إسان الرت حرام قوني طيبات قاروان أحلت لهم دران إساني حلال تاتهن دوان إسان ميت آدلغني جتشا شوما في وان أدى أدى حرمنا عليهم شهومهما خجي شهوم سيدا شهوم سيدا وان أدى أدى الرت حرام قوني سوبا ظلمي إسان دلغني وبسدهم عن سبيل الله وان كرا رب الرانمت أورغني جتش كثيرا هدو سنافي حرام إسان رغوني وهدو إسان رت حرام غوني أهل الكتاب. وأخذهم الربا وان إسان ربا فرتني جتش ماس مال غوني إسان رت وان سلا غاري دران حلالي أن إسان رت حرام غوني. وأكلهم الربا وقد نهوا عنه هالا ربا نياتر آخر أورغمن تهني. وأكلهم أموال الناس وان هرين ما نياتني بجتش بالباطل دوغوران نما شوادودان قبون مرة فرأتودان خنافي نتيس واحد دو إساني رت حرام قوني. وعتدنا قبيسن للكافرين أمة كافر توتاتي قبيسن إسا قفا إسان قفاني شوفوا معفو قبيسن منهم كافر توان سنرى عذابا أليما عذاب لا ليس إساني قبيسن. لكن الراسخون في العلم منهم إسان الرا ور علمي بيخن إلمار أنك بيخن. والمؤمنون ور مؤمن كتاب سانت ور أماني توراة ور أمانا إنجيل ور أمان إيغا رسول إرقمي قرآن ور أماني يؤمنون بما أنزل إليك إسان سني أمانا وان قم خيبو فمت ستني أمانا كتاب قرآن خقم سربو فمت سني أمانا. وما أنزل من قبلك أي وان كتاب سدر أبو فمتسني أمانا توراة تسني أمانا إنجيل تسني أمانا. والمقيمين الصلاة ور صلاة دابون فارس. والمؤتون الزكاة أمور زكاة هنة سان الرأي. والمؤمنون بالله سان الرا حقان قبرمت آمان واليوم الآخر قيا بودا سنزني دفا غلطة غلفما قيان سن قيا حقاتي نموت قو وان الرد لك غلطة غلفما جاني وري آمانا. أولئك أرمي كسيس سنؤتيهم إساني خننا أجرا عظيما غلطة قدا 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 لإساني خننا أجر نتي قيا كامل وقاويان سنجيس قالت قد إساني خننا. إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا. إنا نت أوحينا إليك ست إرقنا يا محمد رسول فارس أما ربنا ست إرقاق ما خيت ترقن جبلي ست إرقن وحي سر ربوفن نت كما أوحينا إلى نوح أكما نوح ترقن أكما نوح وحي قون إرقا إسقون كتاب إسات أكما نوح ترقا قون ستيس إرقا قون والنبيين أكما نبيوتت وحيقون إرقاقون من بعده نوح بودا. وأوحينا إرقين ماس إلى إبراهيم غير إبراهيم أبا أنبيوتات وإسماعيل إسماعيل ابن إبراهيم وإسحاق إسحاق ابن إبراهيم ويعقوب يعقوب ابن إسحاق والأسباط إلمان إسام مس إلما يعقوب وعيسى وحي قون مس إرقاقون عيسى التس وأيوب وأيوب التس وحي قون إرقاقون أست نبيوت هنگتكم مكاري ويونس يونس التس وحي قون إرقاقون وهارون هارون التس إرقاقون وسليمان سليمان التس إرقاقون وحي قون وآتينا خنن داود داود زبورا كتاب زبور جأمو خغور ساقابو وندد غور ساقابو سنيس إرقني إيه سنيفس كنن داود فسقا ورسلا قد قصصناهم عليك من قبل أماس إرقاقوني إرقولي قد قصصناهم سيف أديسين عليك من قبل أسين درخ سيف أديسين سانيتيز وحيقون ورسلا إرقولي لم نقصصهم عليك خسيرتهم من أما سدوا لقا خربين دبت خربين دبتين سدوا خربين دبتس نجرا وكلم الله موسى تكليما ربين أمو موسى دبس دبي إساملت ربين دبس إذا ربين دبت دبي إساملت دبت دبي جتشك عبد تحرفيك عبد تسغاليك عبد دبت كعشر يوم جت سنيمت شريون مالجا كلام ربي هي الصفة القديمة القائمة بذاته تعالى التي ليست بحرف ولا صوت وقرق كانت ربي دبت دبي إسامل جتش إسامل جتش وقا أفان عربات أفان وقا عربي لا لغة عربات جنن أفان عربات جنن هيا أنبيوتا دوريس أفان ما إساني سنين ربي دبت دبي إسامل تسن دبتك رسلا مبشرين إرجولي إرجني الخرة نما جمتشيفت نما إرجا جلديمي نما ربيتي أماني نما إرجتي أماني خبوجا آخرتي أماني خنما جمت حالا نما جمتشيسو تاني إرجن نما ربيتي أمان ومنذرين حالا دينين وتهاني نما إساتي نما ديدي خطين أمانين دينين وحالا تاين سنيف دلن سورة بيجرا إسن جبن سربي سنيف جرا إسنيف عذاب ربي سنيف جرا جنة خدين نيونچ وردين مالي ارجنه لئلا يكون كنتان للناس رب للناس نما وكنتان لئلا يكون كنتان في ارجنه للناس نما على الله رب الرت حجة رجان بعد الرسل ايجا ارجات ارجني مالي يا رب نقوب دودو ارجانتين ارجني ما نقطعتا ودو ارجانتين ارجني ما ينوكسيف تودو إرجانتين إرجن وكيسان جنة في وإنسان جام فتاتو في إرجولي كست إساني إرجن إرجولي نما خرار بيك أبت جنة عن جم تشيسا نما خرار سادو دي دي خعذابات أوديسا أكا إساني فنتاني نما فنتاني هكان جبر مرتي حجة الرجان بعد الرسل إيجربين إرجا إركي وان إسان سلاهمة سن إسان الرافطو في جن أعذر من أنذر جن فان ربي أعذر يكون أدري فتأت وان هم فتأت نامني دني نام دني وكان الله حقان جبر من تي عزيزا جبات جبان إنجفمني خنم تكلين وإسان إنجفمني جبان ما خيسر جبعات إيه خرابين أمو جبيا وهم در إسا جبا جبين إنجفاتهم قام نسان كوربين حكيما وهم داه إني أغيس أغيس جامعتو وهم دبك إسي ملتو خاياجا لكن الله يشهد بما أنزل إليك ربين أمو يرمسي دي رقاسي بوديدا أمو حقان قبرمان هو يشهد رقابا سيف بما أنزل إليك وان سيف ربو سني رقاسي تهسي رقابها أنزله ونبوس كما خي بعلم بكم سامبوسي ربين رقا خيتي رقانك ربي نمني ربين إساف رقاته أكا إني إرقاته رقاته ونسني بودا برباده نفني والملائكة ملائكانس يشهدون رقابها سيف وكفى بالله شهيدا أكان قبر ما نقيا لأني رقانا ما تود عف ما لقاه درا ولين دويت ودلقا ربي درا ولين دويت متكلئ إن الذين كفروا والركفرا وسدوا خرورقا عن سبيل الله خرا ربي الرانما أمنوا ديم أكن أمن خقودان خنما شودان اتفقيسني دوغورا خنا أكا حقا قراني حقا أكا دوغورا قراني هاورنما شوادو وسدوها ديبسا عن سبيل الله خرا ربي الرانما أمن خرورقو خاك تكاو أكن أمن خقودو تكا إيجا إني أمنس خران جرت جاني دوغورا خرا قرتي خرا دوغورا كيا خياما قد ضلوا جلة ضلالا بعيدا جلنا كرا فقودا خممان كمن خشكين كمن جلتني إن الذين كفروا وركفرا وظلموا خلبوا ساني ميدا لم يكن الله أكان قبرمان هنتاني ليغفر لهم إساني قرار منتاني أذوبي خنيتي ديدا أذوبي خني جلة أجيتين واني هندت مراني ساني ربوه ودوما بخانوتي ولا لاميتي جلة لبو ساني خميرا حقا قبرمان هنتاني خيساني أررم ولا ليهديهم خيسان كجلتو سنتاني طريقة خرام الكيد إسان كجلتو إلا طريق جهنم خرا جهنم ملي خرام الكيد خرا ربين جالتو خرا إرقان ربين جالتو إرقولين جالتو خرام الكيد ربين إسان كجلتو خم كجلتو ملي إلا طريق جهنم خرا جهنم قف ملي سنتك جلتو شيطانين أسجرغ الرمي إيسيفي خالدين فيها نترا جهنم سن كيس أبدا زلالم كيسان بهن وكان ذلك سنتي على الله كان قبر مرة يسيرا لا فاتي جربين جنة عذاب سنسان نكون حقان قبر مرة لا فات جامان. يا أيها الناس يا أرمان قد جاءكم الرسول بالحق إرقان لفه قد جاءكم لفه الرسول إرقان بالحق دوغان خمامان قمن وني دبت افتنو والرب برا ته والرب إسانجو إف برا خنجن تيكو قدوانجو هنداهو إيه بؤروان شريعة هاتات دميلي شريعة هاتات ناموس هاتات عبادة هاتات والنمان إني إسنتيام افتنو تحقاتي ربي برايتو إف براهيم تماس من ربكم ربي خيسني الرئيس الأوفي والرب الرؤوف غا جبيسو لقبن يجو قمنا جبيسو قبدني ندادس وان إف براجي إيمت إرقان إسنت أوفي رسولي إسنت أوفي بالحق لقان من ربكم ربي خيسني الروان إف براجي أومتي فآمنوا أمنا خيرا لكم آمنتوين سن إسنيف غاري وان إني تئسجامي سن وان إني تئسجامو تكان سيدا توحيد ربي تكتشمسو لما يسان ربي قبرو ربي قبرو هقا جنة وان قبرو سنمر أورقاهم درا فقاد دهجتو سنبودان أمس هيرة هيرة ربين كاي هيرة رسولين وفيد سن سانيس فدادا ربي براد أفتي ناموسا إني دبتوس فدادا ربي براد في خنون خنون فآمنوا خير لكم إسني بقاري لجامع وإن تكفروا يو ددن يو أمنوا ددن يو أمنوا ددن يو كفرتن حقان قبرمت كفرتن إرقاسات كفرتن وجاء آخرت كفرتن كتب ربي كتاب ربي سمي بوست كفرتن حاجاتك ربي نسنتن قبو فإن الله حقان قبر ما في السماوات والأرض وأن سمي تربان كيسجو سمي لي تربان كيسجو في دجي تربان كيسجو خقبرانيس إسا خقبراموس إسا خؤوميس إسا Khasamii torban qabu isa. Dachii torban ka qabus isa. Isinitti haajaan qabu. Ka isa gabbaruu samii torban keessa isin malee ka jiru heddu. Dachii torban keessaas warri dachii torban keessa jirus ni gabbaran jechuudha. Isuma gabbaran ka biraan gabbaran. Kanaafuu inni isinitti haajaan qabu. وكان الله حقا غبرمان تي عليما بخاجت وقوان كان دلق سن إني ولا لتي وهما بوديت فايدة سنيك أب تعرف فايدة سنيك أب حقا عقيدة سجام حقا عبادة سجام حقا هيرا بريدة خنت سجام هيرا موججرين خن هندت حقا سجام معاملات وججرين تسوقا سجام خن هندنو وان دغات بيخاد حكيما اني اوغي سماس وهندا وغاتنا دلغا وان بؤا قبا ارأتي بروتيس وان دعا قبا تا هجرتي بؤا قبا تعرتي بؤا قبا سن دلغا سنجا وان كان عيسى هنفكات وغا سنجي وان ارأتيس ركو سن رفكا فيدو إيسا إسن جا والنرا إسن أرقص والركو إسن رفد بيتنو بيخو باتنو ربي بيخسلاهن دهو إسات عليم هقا خانا هنده جو إني أقوم ساتين خانا دلقا خانا إيسا عبادة قد حقا قبر ما توكي تشومسا عقيدات إسن تلوغ آسان قبر هقا إسن ناموسا بريدا وججرين حواسا وججراتا أكاتا هذا أبا وججراتا إلماني وججراتا jaarsaa jaartiin akkaataatti wajji jiraatan. Ollaan akka ollaa wajji itti jiraatu. Kana hundaa'u rabbiin lafa kaaye jechuudha. Kitaaba rabbii keessatti wanni dhiisan jiru. Maa farraxnaa fil kitaabi min shay'in jiru. Waan namni itti haajamu takka illee rabbiin ka dhiisan qabu jechuudha. Yaa ahlal kitaab maqaa kabajaan ittiin isaan yaame amma Yahuda fi Nasaaraa. Yahuda fi jara kiristaanaa kana maqaa kabajaati. Arra isa warra kitaaba illee miti. Kitaaba sanullee dhiisan. توراة إيسان يهودان توراة إيسان مقاجر ملي مقوم درسني ورا كتابة جئ ربي إنسان جمالي كتابة سن هركا كبان جتفو كتابة سن إيسان نصارانيس إنجيل سن هركا كبان جتفو في مت إنجيلي دران الرب إنجيل كتابة أقاتي توراة كتابة أقاتي مقا خبجاتي ربي إسان جام وان درسل لالودان أمو أرنا وري أمانتي جرجير أجو warri amantii balleessaa jiru jara lamaan kan Yahudaanis akka gaariitti wanni isin dalagdu amantii balleessu tasaanii balleessanii teenyalleetti seenuu barbaada seenanillee karaa hedduun nutti seenan warri ahbaash nu fide isaan Yahudaan nu fide ahbaashis shi'a warri deemuu shi'aa bakka hin qabne hundaa'u ka deemu islaaminaa kanaan laaquudha jecha isaan kana jechuudha. Nasaaraanis jarri kiristaanaatis amantii isaanii gadhiisanii keenya laaquudhaaf tattaaffii godhan. Xilaanni isaanii guddaan Islaamaa fi kitaaba Qur'aanaati. Xilaanni isaanii mu'min Rasuula Muhammad sallallahu alaihi wasallam. Silaa wanni Injiil itti yaamu nabiyyii kanatti amanaa kitaaba sanitti amanaa annabiyyan ummiyyi nabiyyii ummiyyi ka kitaaba keessa gartan sanitti amanaa je'eetii Tawraat yaame Injiil yaame san hundaa'uu dhiisanii faalleessanii darbanii dugda duubatti darbanii wama biraa dalagan. Wanni xilaanni isaanii islaaminnu xilaanni isaanii rabbi xilaanni isaanii karaa qaceellooti karaa qaceelloo kan fedhan isaan karaa jallinaa rabbitti ibsa. Yaa ahlal kitaabi laa taghluu fi diinikum diin keessan keessa wasanaan bahina wasanaan bahina maal gootanii Iisaan ergaa rabbiiti gabricha rabbiiti akka ganaa aayanni as deemu tun nu ibsutti laa taghluu fi diinikum diin keessan keessatti daangaan dabrina wasanaan bahina Iisaas inni gabricha rabbiiti ergaa rabbiiti sadarkaa inni qabu ol hin fuudhina bifa inni qabu ol hin fuudhina inni ergaa rabbiiti ni gaya ergaa rabbiiti yani isa faarsuu ni gaya gabricha rabbiiti jaanii isa faarsuun ni geessiif faaruun gabricha rabbiiti jechaarra caaltu hin jirtu faaruun ergaa rabbiiti jechuu nabiyyoota rabbiin hoggaa erge ergaa san hoggaa erge sanirra wanni caalaa hin jirtu Inni gabricha rabbiiti ja'a ergaa rabbiiti ja'a. Wanni faaruun isaa achii ol hin dabarsinaa jechuudha. Isa san rabbi hin cina. Sadeessaa sadeenii sun hin cinaan isaan. Hakan qa'ee isaan akkana hin cinaan. Ergaa rabbii keessa. Muusaas akkasumatti sadarkaa isaanii isaatii ol hin fuudhina. Inni ergaa rabbiiti. Gabricha rabbiiti. Inni kunis kalimaa ka rabbiin isa dubbise. Muusaas ka rabbiin isa dubbise san. Caalmaa caalaadha innis caalaa nabiyyootaa jedhama. Irra caalaan jenne beeka. Caalaa nabiyyootaa jedhama. Warra rabbiin isa dubbise san irraa tokko jedhama. Muusaanis. Nabiyyoota kana ol hin fuudhinaa sadarkaa isaaniitti ol hin dabarsina. Sadarkaa isaaniitii gadiis hin godhina. Isaan kun ilma eenyuuti Maryam gaawaa ilma halaalii miti isin jinaa haa ilmi. Inni abbaan qabu. Abbaan qabu inni kun. Jechuma rabbiitiin rabbiin isa uume. Kanaafuu isa sadarkaa isaatii olis hin dabarsinaa. Sadarkaa isaatii gadiis hin godhina gadiis hin godhina ergaa rabbiiti jechuudhaaf ni ga'a kun. Walaa taquulu ala Allaahi haqaan gabbarama irratti hin jeenaa illa alhaqqa dhugaa malee rabbiin bifa qaba. Maqaalee babbareedaadha qaba maqaa inni qabu sanii isa yaama. Bifa inni fi godhe saniin bifa godhaaf. Haqaan gabbarama. Haqa malee hin ji'ina. Iisaadha sadarkaa inni qabu san waliin fuudhina. Sanii gadis hin godhina. Innama almasiihu masiih barka ta'e Iisa ibnu Maryama. Iisaan ilma Maryam sun ka ta'e ka abbaan qabne sun ka rabbiin abbaan maretti uume san Rasuulullaahi ergamaa rabbiiti ka rabbiin erge. Wa kalimatuhu jecha rabbiiti. Jecha rabbii ka rabbiin tahi nama je'ee akkasin nama teessan. Alqaahaa kalimaa san ka darbate rabbiin ilaa Maryama gara Maryam Jibriil dhufee itti afuufe jechuu. Waruuxun minhu ruuxee rabbirraahi. Ruuxee rabbirraahi hoggaa jennu maqaan kun gartee inni ruuxee rabbiiti hoggaa jennu maal jechuu caalaadha maqaa faaruudhaati. Ruuxee rabbirraahi jechuun faaruuf akka jennu. Idaafaan tun jan warri lugaa tashriifaa jedhan isa caalchisuuf. Akkuma masaajidullaahi jennu masaajidoowwan rabbii akkuma jennutti. Uumaa rabbii akkuma jennutti. Masaajida rabbii hoggaa jennu masjida malee dachiin tuun hoo bakki biraa hoo ka eenyuti uumaan kun hoo dachiin ta eenyuti samiin ta eenyuti ta rabbiiti. Kana hundaa'u Iisaanis ruuxii rabbiiti. Ruuxii rabbii jechuun rabbiitu isatti ruuxii afuufe karaa Jibriil. Jibriil dhufeetuma isatti afuufe Maryam keessatti. Akkasin nama tahi jedheeni nama tahi. Ruuxa itti afuufe Maryam keessatti akkasitti isiin gaa isa ba'attee akkuma namni dhalutti dhalte. Fa'aaminuu billaahi kan gabbaramaatti amanaa wa rasuulii ergaa isaatiis amanaa Iisattis amanaa sadarkaa isaatii oliin dabarsina sadarkaa isaatii gadiis hin dabarsina itti amanaa dhugoomsa. Walaa taquuluu hin jirna salaasatuun sadiihi haqaan ilaahni gabbaramaan sadiin jina ko Maryam ko Iisaa kaan haqaan gabbaramaa sadiin godhina tokkuma. ولا تقولوا ثلاثة. ولا تقولوا على الله إلا الحق. حكم لي هنجينا ربي الرت شريك إساف قلنا وإلى إساف قلنا. إنما المسيح مسيح قته عيسى ابن مريم عيسى للم مريم كته رسول الله إرقى ربيتي ربيت أمة سات إرق إيسان سان إرق أمة إيسات وكلمته يتربيت يتربيت يتون كن جي ربين تهي نما تهي جين أكستي وكلمته ألقاها كلمة كدرب إلى مريم مريم وروح منه روح رب الراتات جبريليتو عفوف مريم كيست غرا مريم كيست عفوف نما تهجيني كست نمته فآمنوا بالله يا كان غبرمت آمنا ورسله إرغولي ساخ تأمنا ولا تقولوا هنجنا ثلاثة سدي هنجنا قبرما سدي هنجنا عيسى في مريمي حقان قبرما وجه سدي هنجنا عيسى قبرتش ربيتي مريميس مريم مكان سيدا عيسى مرالتي مالي إسين صدركا قدا هنقبض صدركا ربهم هنقبض صدركا نما بيران دبرت إسينيس انتهوا رورغما مال سديه جتشا خنرا رورغما ربين قبرما سدين جنا إله الأبي في إله أبا قبرما أبا خيلما خروع ما سهو مريم مريم يوجه سديه جتشا خننجئنا مريم ونيق عبد عيسى ملد عيسى ملد تمالي وانبر أتبرن دور وروح منه فآمنوا بالله يا حقان قبرمت أمانة ورسوله إرقاسات ولا تقولوا جنا ثلاثة قبرما سدين جنا انتهوا الأرقام سدية شغنا خيرا لكم الأرقام سنسين إفقاري إنما الله حقان قبرما كتي إله واحد إني قبرم وتوك عيسان قبرت ربيتي إرقى ربيتي جتش ربيتين أمم روحي ربيتي إنه روحي ربي جتشون خباج ما أفجأني إنسانا كان جت روحي ربي جتشون روحي ربي تجون ربي تروحي تأفوف جبريل وفيت ما آغا مريم تأفوف خرمنا الله خنتقا وفي أفوف أكست إني نمته هنگا غرا تا تا إكست ألتيجو إنما الله إله واحد حقان غبرمان غبرم وتك سبحانه قل قل لا قل كل ما نسافاتات أن يكون له ولد علم إساته أرى قل قل لا أين يردي بسم نصارى ردي بس إيسان علم ربي يعني ربي علم قب حقان غبرمان علم قب سبحانه إن قل قل لا إيسان قل قل ليسين أن يكون له ولد علم إساته أرى علم قب ربي له ما في السماوات وما في الأرض واني سمي تربان كيس جيو خاومي خانم سات اسمه غبرت واني سمي تربان كيس جيو واني دچي تربان كيس جيروس اسمه غبرت وكفى بالله كان غبر ما نيغا وكيلا جتون كتيركتن تودا خواهم داو تلي جيرونا ما ختلي بدسونا ما ختلي خفيانا ما تلي وهنداه ربين إساتو تلك وان جرينياتي نمني سبب قرأت مالي خغرتي وان جرينياتي أرقمو إسا وان نمني مي اتملكا وخدلاقوس إسوما عيسى خانا الفولو فدن صدر كاسا براد برس أكوان إني ربي غبرو خانا رابوتي قدن سنرتي ديوي سورة جي ربي لن يستنكف المسيح مسيح هن بلفو أن يكون ته عبدا لله قبرك ربي تو رام بلف إني قبرك ربي تي قبر ربي ساتو راهن هن بلف الرجال فارود أبلو قبرك ربي تيجو إذا في ولا الملائكة المقربون ملائكة ربي ترياتو تخك جبريل خك إسرائيل خك ميكال خن هندنو هم بلفن مال تهر قبروت ربي تورهم بلفن إنسان تفون قبروت ربي ملائكة نس ومن يستنكف نمني بالفي عن عبادتي عبادة سراخ بلفي ويستكبر خبوني عبادة ربي خنر خبوني فسيحشرهم قناد ربين إساء ولقابة ولقابيتو إسان كتات إليه جميعا كما ساچ فساني تنافو عيسان قبرش ربي توران برد ملائكة ربي تدهاتوس إساء قبر توراهم بلفن نمني بالفي قاب إساء عبادة سراخ بلفي عن عبادة إن قدو خجي واستكبر خبوني فسيحشرهم ربين غنادا ولقب إسان شوف إليه كما جميعا شوف ساني وكلام قودم وغانم تقوم الكاوا تقوم قوم فأما الذين آمنوا ور آمنا حقا قبرمت آمنا إرقولي ساتخ آمنا وعملوا الصالحات غاري خدلغا غاروان أفانين جأن خقامان دلغا خهورئين دلغا ونتوكو غارين تونتك قامان دليت هايا قامان دليت توكو جتشاني دليت ذكري ربي قوت قرآن ربي قرات ربي خدعت خونواني أفانين جأن غارين نما يامت هم ترانا ما أورجت ورقا أماني غاري دلقي فيوفيهم ربين حقان قبرمان إسان ابن قوتا أجورهم غلطوان ساني حقابا سن وان جان سن الرتي وان دلقان سن الرتي وان يادن سن الرتي غلطوان دلقاني غلطوان جاني شفاه إسان ابن قوتا ويزيدهم إسانيف نئدا من فضله تولين أسر أرجم ما سر أنقس قفليمي وان إسان جانسان قفامت وان إسان دلقانسان قفامت وان إسان يادنسان قفامت أرجم ما ساتيف ربين إسانيف نئدا وأما الذين استنكفوا أمو وربونا ورب الفن واستكبروا خبونا خيف ألفودا خيف طولا ربي قبروا را خيف طولا فيعذبهم إسان نقطاتا ربي نيكسيسا نعذبا عذابا أليما عذاب لا ليسا سنين إسان قطاتا ربي ولا يجدون إن أرقى لهم إسان نرقا فيف من دون الله كان قبر ما قدتي وليا جالالو توكو خيوا إساني قد ولا نصيرا تمسا إساني تمسوسين أرغني حقان غبرم آغديتي تنافوغا لمانو دبني مؤمن توتاس دبني والربين إساني قبئيسس دبني نئغا غلطة قوت إساني غلتجي أما ورّي إفتولي إبادة ربي الرا وربوني خيفتولا فيعذبهم إسان عذابا ربي نكتاتا عذابا عليما عذاب الله لساسا نكيتو ولا يجدون هن أرقى لهم إسان من دون الله كان قبر ما قريتي وليا إيه وليا جتون جالالون أرقى ولا نصيرا تمسلين أرقى كان قبر ما قريتي يا أيها الناس يا أيها الناس يا أرمان قد جاءكم إسان برهان من ربكم هجان رجال ربي خيسن راتي إسن دف أكا إني ربيته أكا عيسان إرجع ربيته أكا إني عبادة ربي رامبون أكا إني عبادة ربي الرئيس إن بلفني خناس إسني همني برهانكم وأنزلنا أبوهن إليكم إسن كما خيسن نورا مبينا جتون إفا إفا تيج إفا من أتات إسن بوهن قرآنك قرآن إفما جاماو حديثني رسولات إفما جاماو سنة رسولات إفما جام قرآن نقا إفا قدار نامني مو وكرم قودم خا قرآنك أباتي اتدارك خا قرآن قرآن دقيت تندلينس خاديديس خبال في شريعة إسلام جل ديمو خاتمتها الفول افتولي هنيس غنارا خناس ربين يسوف ديم نمدي بكرامة فأما الذين آمنوا أمو ور ربي تأمني حقان غبرمت آمني إرغولي سات آمني كتاب ربي موسى ور آمني واعتصموا به إسا خقبة كرا ربي ربي خقبة ربي قبت جتون كرا ربي ور قبت وربين اتيام سن كجلا ديمن خربين الرا دورغ سن الرا خدورغمن فسيدخلهم غنادا إسان نقا في رحمته جنة سا منه رحمة جنة إسراته رحمة إسراته رحمة اسم جنة رحمتات أرقم جنة خيست فسيدخلهم في رحمته جنة ساخيسنك أغنى منه جنة نسون رحمن إسر خطي رب الرّ وفضل تولينا ساخيسنك ويهديهم إسانك جيلك إليه كما سا صراط مستقيم خراك أجيل وخرا أنبيوتا خرا شهداء خرا صديق توتا ركا رب القمس سنك أجل أما غا أستي دمتي آية نخن أستي نون دبتي يا أيها الناس قد جاءكم برهان من ربكم كن سنين رألوهن خطاب أمو غرا خيسني بومن إفاء قرآني إفاء رسولي لين إفاء فأنمني بكلام قد فأما الذين آمنوا بالله أمو الرحق أن قبرمت أمني سكبت رحمة جنا ربي نكا جنة ساخيست رحمة جئيام جنة أسد رحمة جنة سنكيس جريتشو في جنة رحمة جئيام رحمة.